السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، سویرے the time ہے، بہترین موسم ہے۔ اڄ محرم دی 2 ہے، بہترین زبردست ماحول ہے۔ اونویں تاں غم دیاں ݙیہاڑاں ہن تے جھڑ شڑ بݨیا ودے، موسم بہترین ہے۔ کیوں ڄاڑن نبی دے گھرانے کوں شہید کر ݙتا ڳیا، 72 تن شہید کر ݙتے ڳئے، ظالمیں نے رحم نہ کیتا۔ دوستو، اڄ میں تہاݙے نال جیڑھی سٹوری شیئر کریندا پیاں، پراݨے دور دی ڳالھ ہے۔ ہک بندہ ڳیا شکار دے اتے، شکار کھیݙݨ۔ تے شکار جو کھیݙݨ ڳیا تے اوں ݙٹھا ہک پرندہ یا پکھی ݙٹھا یا جانور ݙٹھا، اوں جو فائر کڈھیا، فائر جو کڈھیوس، ڳیا اڳوں ݙیکھے تے ہک ٻال کوں لڳ ڳئے فائر۔ جانور کوں نہ لڳا، اوندے کنوں پروں جانور بھڄ ڳیا تے اوندے کنوں پروں ٻال کھڑا تے ٻال کوں لڳ ڳیا فائر۔ پریشان تھی ڳیا، ٻال کوں چاتس، ٻال کوں چا تے پچھوس جو بھئی اے کہ ٻال کیندا ہے؟ انہیں آکھیا جو فلانے دا ٻال ہے۔ تکھے تکھے چا تے بھڄ تے انہیں دے گھر ڳیا تے انہیں کوں آکھیوس میݙے کنوں ایں فائر لڳ ڳئے، میں شکار تے آیا ودم، شکار کھیݙݨ پیاں تے فائر کڈھیم تے ٻال کوں لڳ ڳئے فائر۔ میں ڄاݨ تے نہیں مارے۔ انہیں آکھیا تیں ڄاݨ تے ماریے۔ ٻال مر ڳیا، اوندے اتے کیس چلیا، پولیس نے اوکوں ڈھک ݙتا، کیس عدالت دے وچ پڄ ڳیا، کیس لڳ ڳیا تے جج نے اوکوں سزا ݙے ݙتی، پھانسی دی سزا ݙے ݙتوس۔ کیس ٹرائل تھی ڳیا، چلدا رہ ڳیا، چلدا رہ ڳیا۔ اوندے جیڑھے جیلر ہن، مثال طور تے ٻاہر پولیس والے کھڑدے ہن، اوندی سیکیورٹی واسطے جیل دے ٻاہر کھڑدے ہن، انہیں اونکوں ݙٹھا جو بھئی پنج وقت دا نمازی، تہجد گزار، قرآن مجید پڑھݨا، اوندا پیار، اخلاق، انہیں نال پولیس والیاں دی یاری لڳ ڳئی۔ پولیس والیاں دی جو یاری لڳ ڳئی، ڳالھیں چلدیاں رہ ڳیاں۔ انہیں پولیس والے آکھیا، یارا، تیں ماریا جو ہے، تیݙے کنوں قدرتی لڳ ڳئے، تیں ڄاݨ تے نقصان نہیں کیتا، لڳ تاں ڳئے قدرتی، لہذا توں بھڄ ونڄیں ہا، اے تیݙے اتے کیس نہ لڳے ہا، توں نہ ڈھکیجیں ہا۔ او آکھے، نہیں، میں ہک تاں نقصان کیتی کھڑاں، نمبر 2، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ساکوں اے درس نہیں ݙتا، انہیں اے تلقین نہیں کیتی۔ میں ہک تاں انہیں دا نقصان کیتی کھڑاں، اساں ہوندے امتی ہیسے تے انہیں ساکوں اے درس نہیں ݙتا، میں انہیں دا نقصان کیتی کھڑا ہم۔ ساݙے نبی پاک نے اے درس نہیں ݙتا جو بھئی آیا کہ کوئی دا نقصان کرو تے ولا اوکوں دھوکا ݙیو۔ لہذا میں کوں نقصان تھی ڳئے ہیں سانگوں، میں کیتا ڄاݨ تے کائنی۔ چلو، سلسلہ چلدا رہ ڳیا۔ انہیں آکھیا، ہک ڄہاڑے اوں آکھیا، یارا، میں تاں تباہ تھی چکیاں، میݙی اڄ ڳالھ سݨو۔ انہیں پولیس والیاں کوں آکھیوس، میں تاں تباہ تھی چکیاں تے لہذا میݙی ہک ڳالھ سݨو، میں تباہ تھی ڳیاں، کوئی ٻیا میݙی خاطر تباہ نہ تھیوے۔ میں کجھ امانتاں رکھیا ہے ہم لوگیں دیاں اپݨے کنے، میݙے کنے امانتاں ہن، تے لہذا میکوں 2 ڄہاڑیں the time ݙیو، میں او امانتاں واپس کر آواں۔ میں تاں تباہ تھی ڳیاں، ٻئے تاں میݙے پچھوں تباہ نہ تھیون۔ واہ واہ، ماشاءاللہ، کیا ہی پیاری ڳالھ کیتی ہے انہیں، کیونکہ امتی تاں او سوہݨے نبی دا ہا نا، لہذا ڳالھیں وی سوہݨیاں کرݨیاں چاہیدیاں، اوندا ایمان وی سوہݨا ہووݨا چاہیدا ہے، او ہا وی سوہݨا۔ لہذا انہیں دی یاری جو ہے، انہیں اوکوں چھٹی ݙے ݙتی 2 ڄہاڑے دی۔ 2 ڄہاڑے بعد او پھاسی چڑھݨا ہا۔ جج نے اوکوں سزا ݙتی ہوئی ہئی، 2 ڄہاڑے دے بعد انہیں پھاسی چڑھݨا ہا۔ انہیں اوکوں چھوڑ ݙتا۔ چھوڑ جو ݙتا، 2 ڄہاڑے پورے تھی ڳئے، او بندہ واپس نہ آیا۔ پولیس والے پریشان، ٹائم موقع ٹائم تھی ڳیا پھاسی دا، جج آ ڳیا، پھاسی لاوݨ والا او جیڑھا ہوندے، او وی آ ڳیا، لیکن او بندہ نہ آیا۔ جج نے پچھیا بھئی او بندہ کتھے ہے؟ انہیں آکھیا جی بھئی ایاں ایاں ڳالھ ہے، اساں اوکوں چھوڑیے تے او کوئی امانتاں واپس کرݨ آسی تے او ول واپس نہیں آیا۔ جج نے آکھیا میں تاں نہیں ڄاݨدا، میں تاں تہاکوں پھاسی لیساں۔ انہیں آکھیا سئیں کوئی مسئلہ کائنی، ساکوں پھاسی لاؤ، ساݙا قصور ہے، اساں اوکوں چھوڑیے، ساکوں پھاسی لا ݙیو بے شک۔ پھاسی the time تھی ڳئے، انہیں دے ڳلے دے وچ رسی سٹی نے۔ ڳلے دے وچ رسی جو سٹی نے، تے جوں ہی ڳلے چ رسی سٹی نے، لٹکاوݨ پن او بندہ فوراً آ ڳئے۔ فوراً جو آ ڳئے، جیلر وی حیران رہ ڳئے، پولیس والے وی حیران رہ ڳئے جو بھئی آیا کہ اے کیا تھی ڳئے۔ انہیں پولیس والیں دی پھاسی رکوا ݙتی اس جج، جو بھئی مین بندہ تاں آ ڳئے۔ انہیں پولیس والیں دی پھاسی رکوا ݙتی، بھئی مین تاں بندہ آ ڳئے۔ اوندے کنوں پچھیا ڳیا بھئی آیا کہ تیکوں جو اساں چھوڑ ݙتا ہاسے، توں کیوں واپس آ ڳئیں؟ تیکوں تاں اساں آزاد کر ݙتا ہاسے، توں بھڄ وی سڳدا ہاویں، نہ آویں ہا۔ اوں آکھے مسلمان ایں نہیں کر سڳدا، میݙے نبی پاک نے ساکوں اے تلقین نہیں کیتی جو بھئی آیا کہ کوئی نال دھوکا کرو، میں آپ تاں تباہ تھی ڳیاں، تہاکوں کیاں تباہ کراں ہا؟ لہذا میکوں دیر تھی ڳئی تھوڑی جئی، میں کشتی اچ آندا پیام تے طوفان آ ڳئے تے مثال طور تے کشتی ہچکولیں اچ آ ڳئے، کشتی ٻݙ ڳئی ہے، میں تردیں تردیں کنارے تے آ ڳیا، بقایا سارے ٻݙ ڳئے۔ تے نبی سوہݨے نے، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، ساݙے نبی نے اے درس نہیں ݙتا جو بھئی آیا کہ کوئی نال دھوکا کرو۔ لہذا میکوں دیر ہیں چیز دی تھی ڳئی، میکوں لٹکاؤ، پھاسی تے چڑھاؤ۔ جݙاں انہیں پولیس والیں ݙٹھا بھئی آیا کہ ایندا اے کردار ہے یا اے ایندی ایمانداری ہے، اے اپݨے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اتنا ایمان رکھیندے، تے انہیں آکھیا، بابا جج، اساں پھاسی چڑھدوں، ہینکوں نہ چاڑھ پھاسی، ہینکوں چھوڑ ݙے۔ رپھڑ لڳ ڳیا۔ او آکھے، نہیں، میکوں چاڑھو پھاسی، تے او آکھن، ساکوں چاڑھو پھاسی۔ اتنا متاثر تھی ڳئے سوہݨی شخصیت تے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے، جو آیا کہ اے تاں ہوندا بندہ ہے ہک عام جیہا، تے او سوہݨا کیاں ہوسے؟ ہن وی غیر مسلم۔ ہݨ جیلر اپݨی جا تے پریشان، پولیس والے اپݨی جا تے پریشان، جج اپݨی جا تے پریشان، پھاسی لاوݨ والا اپݨی جا تے پریشان۔ پولیس والے آکھن، ساکوں پھاسی لاؤ، جیلر آکھے، میکوں پھاسی لاؤ، خود پھاسی لاوݨ والا آکھے، میکوں پھاسی لاؤ۔ معاملہ الجھ ڳیا۔ تھوڑی دیر بعد جج آکھیوس، میکوں پھاسی لاؤ۔ جیندا امتی اتنا ایماندار ہے تے اتنا اخلاق ہے تے اتنا اپݨے وعدے دا خیال رکھیندے تے اتنا ایمان ہے، اوندا نبی کتنا پیارا ہوسے۔ اے تاں صحابی ہے تے انہیں دا جیڑھا نبی ہے، او کتنا پیارا ہوسے۔ انہیں آکھیا، توں ساݙے اتے احسان لا، ساکوں مسلمان وی کر، کلمہ پڑھا تے پھاسی وی اساں چڑھدوں۔ لہذا مسئلہ گھمبیر تھی ڳیا۔ جج نے فیصلہ ݙتا، جج نے نہیں، بلکہ او چھوہر دے ماء پیو وی ہن پئے۔ جیلے انہیں ݙٹھا جو بھئی آیا کہ اتنا ایماندار ہے، ایندے نقصان ڄاݨ تے نہیں کیتا، آیا کہ ولا انہیں کوں پولیس والے چھوڑ وی ݙتے نے، ولا واپس آ ڳئے۔ تے نمبر 2، پولیس والے علیحدہ پھاسی چڑھدن، جیلر علیحدہ پھاسی چڑھدن۔ تے پھاسی لاوݨ والا آہدے، میں پھاسی چڑھداں، ہینکوں نہ پھاسی چڑھاؤ۔ تے جج وی خود آہدے، میں پھاسی چڑھداں۔ لہذا انہیں آکھے، اساں ہوں نبی دے صدقے، جیندے اتے اتنا ایمان رکھیندے، اساں ہیکوں معاف کیتے۔ دوستو، کہاݨی سݨاوݨ دا مقصد اے ہے جو بھئی درگزر کرݨا چاہیدا ہے۔ ساݙے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ساکوں ایہو درس ݙتے جو بھئی آیا کہ اگر کوئی تہاݙے نال زیادتی کر گھدیس تاں اونکوں درگزر کر ݙیوݨا چاہیدا ہے، معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ اے ساݙے نبی سوہݨے دی سنت ہے۔ کجھ نہیں تھیندا۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو بھئی آیا کہ تہاݙے جھکے تھیوݨ اچ، معاف کر ݙیوݨ اچ تہاݙی عزت گھٹ ونڄے تاں تساں میں کنوں کر منع ہے۔ لہذا ساݙے نبی سوہݨے نے ایہو درس ݙتے جو بھئی آیا کہ درگزر کر ݙیوݨا چاہیدا ہے، معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ ساکوں وی اوندی سنت تے عمل کرݨا چاہیدا ہے۔ اگر کوئی کنوں ساݙے اتے زیادتی تھی ونڄے، کوئی ساݙے نال زیادتی کر گھنے تاں اونکوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے، راہ للہ، اللہ دی خاطر۔ اللہ پاک تہاکوں ساکوں ہسدا وسدا رکھے، شاد و آباد رکھے۔ کافی عرصے دے بعد میں ویڈیو سٹی ہے تے میݙے چینل امجد خانزادہ کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ انشاءاللہ ہݨ ڈیلی بیس دے اتے ویڈیو آندی رہ ویسے۔ اللہ حافظ۔